إذا السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة، مرحبا بكم. في هذا الفيديو غنخصو واحد إكزارسيس ديال لي كونديكتور اون إكيليبر. دونك هاد الإكزارسيس هو كالتالي، هو واحد الإكزامان ديال واحد الفاكولتي. هاد الإكزارسيس هو دونك نقراو: On considère une sphère conductrice S1 de rayon R1 portant la charge positive Q et un conducteur creux S2 limité par deux sphères concentriques de rayon R1 et R2 tels que R1 donc هنا concentrique S2 donc هنا S2 هنا et S3 صافي S2 et S3 حيت هنا conducteur S2 donc on a R2 le rayon R2 R3 tel que R1 inférieur R2 inférieur à R3. Le conducteur S2 porte une charge moins Q. Bien, donc moins Q. donc اجيو نرسمو donc عندنا واحد donc المعطيات عندنا واحد اش عندنا واحد اون كوندكتريس S1 ها هو S1 دو رايون R1 مزيان دو رايون R1 وعندنا اش عندنا عاوتاني عندنا S2 un conducteur creux S2 limité par deux sphères concentriques de rayon R2 et R3 tels que R1 inférieur à R2 inférieur à R3. Donc voilà, donc on a R3 هذه S2 concentrique هذه S2 concentrique. donc هذه كاملة في إطار إنيسيال. ندرسو هاد l'état initial دابا. donc اش قال لك donc quelle est la répartition des charges des deux conducteurs. donc la répartition des charges. donc اش عندك في المعطيات عندنا لا شارج Q بوزيتيف ديال اش من هاد لا شارج ديال كوندكتريس ديال الكوندكتور S1 et moins Q la charge ديال S2. donc هنايا donc la répartition des charges donc غتقول لي donc la charge donc ديال S1 في كتكون لا شارج كتكون في طا كتكون في هذا في لا سيرفاس اكسترن ديال S1. donc كتقول لي donc la charge Q soit répartie à la surface du conducteur donc S1 حسب لينونس ديال البروبليم. هيا Q بوزيتيف ديال لا شارج ديال موان Q اش قال لك موان Q لا شارج ديال S2 donc موان Q غتكون في ليطا اكسترن موان Q donc moins Q et la charge donc et la charge moins Q se répare
répartira, donc, se répartira sur sa surface extérieure, surface extérieure, donc, entre parenthèses, du conducteur, celle de rayon R3. هادشي باين. هادي موان كيو تكون هنا موان كيو موان كيو موان كيو. صافي. هذا هو الجواب الأول. السؤال الثاني 2. On place la sphère S1 dans la cavité du conducteur S1. Donc, اش قال لك؟ On place la sphère, شوف مزيان، la sphère S1 dans la cavité S2. هذه هزيناها ووضعناها هنايا. فهمتي؟ دونك قال لك في السؤال quelle est la cavité, quelle est la nouvelle répartition des charges. واخا نرسمو هذاك. دونك إذا درنا وضعنا هذه فهنايا الشكل غيكون بحال هكا. S1 حيت قال لك اون بلاس، شتي قال لك اون بلاس، دونك ها هي S1 دون لا كافيتي S2. ها S1 وها S2. R1 هادي R2 هادي R3. ممكن نسمو لهادي إيتا فينال ولا إيتا ديكيليبر فينال. دوك اش يوقع لينا هنايا؟ غيوقع لينا اون انفلونس توتال. صافي. دونك لا ريبارتيسيون دي شارج فيها. دونك لا ريبارتيسيون دي شارج. دونك اش غتقول في الجواب؟ دونك غنقولو دونك S1 et S2 ont influence توتال. شنو هو الانفلونس توتال؟ يعني هادي بحال كتي هادي عندهم موان كيو وهذا تكون عنده بلوس كيو، موان كيو بلوس كيو. فهمتي؟ موان كيو بلوس كيو موان كيو بلوس كيو. هذا هو اون انفلونس توتال. دونك لا ريبارتيسيون دو شارج في هذه الحالة، دونك غتقول ليه دونك لا شارج، دونك غتقول ليه لا شارج هكا. دونك لا شارج دونك إذا عندك هنايا لا شارج بلوس كيو، شنو هو الانفلونس توتال؟ إذا عندك هنايا لا شارج بلوس كيو اش غيكون عندك هنايا؟ يكون عندك لا شارج موان. هذا هو الانفلونس توتال. هادي كتجبد مع هادي غتكون عندو بلوس كيو، هادي غتكون عندو موان كيو. صافي. دونك واش غنقولو ليه؟ لا شارج بلوس كيو دو S1 sera répartie toujours في هذه الحالة. بالنسبة لإس ان اش من الشارج عنده؟ دائما بلوس كيو اللي عطاو لنا في المعطيات. صافي. toujours نقولو هنا toujours à la surface de S1 et la charge, donc virgule, la charge et la charge moins Q de S2
donc sera réparti à la surface. Donc là, moins Q, fin qu'il y a moins Q pour S2, qui est à l'intérieur et à l'extérieur. Donc la surface intérieure et extérieure. À l'intérieur, à la surface intérieure et extérieure. Moins Q et moins Q. L'influence totale. C'est-à-dire la nouvelle répartition. Si on a S1, si on place S1 dans la cavité S2. Donc, comme chose, la question 3. La question 3. Donc, j'ai la question 3. Donc, les trois sphères en même centre et le conducteur S2 est relié au sol. A. Déterminer le vecteur champ électrostatique en tout point de l'espace. Donc 3A. Donc, les trois sphères en même centre et le conducteur. Donc, le conducteur S2 relié au sol. Qu'est-ce qu'il y a relié au sol? Relié au sol, donc, on a le conducteur S2 مهم هذا المعطى مهم جدا ولي الصول هي نسموها دونك عندك اس ان هي هذه لو غايون ار ان عندك اس 2 هي هذيك ار 2 دونك في هذه الحاله ار 3 طونفيغ زيرو دونك اش كيعني دونك انه لو شون في هذه الحاله دونك لاحظ هذه ما عندناش البوتونس ديالها كيساوي زيرو مزيان الى الشارج ديالها كتساوي زيرو دونك هذه ما عندناش مزيان دونك في هذه الحاله نحسبو لو شون déterminer le vecteur du champ électrostatique ou tout point de l'espace. Donc أول حاجة donc par raison de symétrie le champ E est radial. Donc le champ E est radial, ça veut dire quoi? Le champ EM est égal à ER est radial. Donc كيفاش دابا غنحسبوا هاد لو شون ER غنطبقوا le théorème de Gauss. Donc le théorème de Gauss il est غنطبقوا في هذه الحاله. دونك كيفاش غنطبقوا لو تيوريم دو غوس في هذه الحاله؟ دونك شنو هي لو تيوريم دو غوس؟ هي دونك لو فلو دو شون électrostatique E ds est égal la somme des charges Q intérieure sur epsilon 0. donc وغندرسو الحالة دونك في هذه الحالة ندرجو الحالات دونك لو كا الأولى دونك كندرسو لي كا نيميرو الأولى كا الثانية كا 3 كندرسو دونك كا
R inférieur à R1. R inférieur à R1 donc هي هذه دونك غتكون في الداخل دوك هاد شنو هي هاد R لو غايون دو غوس ها هي هذه هي لا سيرفاس دو غوس surface de Gauss هي هذه هذه هي السيرفاس دو غوس. المهم نرسمها لكم هنا نرسموها. هذا هو مثلا هذا هو R1 باش نبينها لكم. هذه هي السيرفاس دو غوس صافي. هذا هو R1 بتيت R1 دونك هذه عندها لا شارج بلس كيو. دونك à l'intérieur du conducteur كاينين لي بروبريتي دو كوندكتور. Donc, il y a les propriétés qui est à l'intérieur du conducteur, à l'intérieur, le champ, la charge qui est à 0. Donc, la charge qui est à 0. D'après les propriétés du conducteur, il y a Q intérieur est égal à 0. Donc, il est à 0, le champ automatiquement est à 0. C'est maintenant E1 de R est égal à du vecteur nul. Le vidéo donc